السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تختی نمبر 6 مشق حرکات و تنوین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر آ، با زبر با، ابا، دال دو زبر دن، ابدن، حمزہ زبر آ، حا زبر حا، احا، دال دو پیش دن، احدن، حمزہ زبر آ، خا زبر خا، اخا، ذال زبر زا، اخذ، حمزہ زبر آ، ذال زیر زی، اذی، نون زبر نا، أذينا، حمزة زبر آ، ميم زبر ما، أما، را زبر را، أمارا، حمزة زبر آ، نون ألف زبرنا، أنا، با زبر با، خا زر خي، بخي، لام زبر لا، بخيلا، با زبر با، را زبر را، برا، را زبر را، برارا، تا دو زیر تن، برارتن، جیم زبر جا، عین زبر ع، جع، لام زبر لا، جعل، جیم زبر جا، ميم زبر ما، جمع، عين زبر ع، جمع، حا زبر حا، سين زبر سا، حسا، دال زبر دا، حسد، حا زبر حا، شين زبر شا، حشا، را زبر را، حشرا، خا زبر خا، شين زير شي، خشي، يا زبر يا، خشية، خا زبر خا، لام زبر لا، خلا، قاب زبر قا، خلقا، خا پیش خو، لام زير لي، خلي، قاب زبر قا، خلقا، ذال زبر ذا، كاب زبر كا، ذكا، را زبر را، ذكرا، را زبر را، فا زبر فا، رفا، عين زبر ع، رفع، را زبر را، قاب زبر قا، رقا، با زبر با، رقبة، تا دو زیر تن، رقبة، سين پیش سو، را پیش رو، سرو، را دو پیش رن، سرورن، سين زبر سا، فا زبر فا، سفا، را زبر را، سفرا، تا دو زیر تن، سفرة، صاد پیش سو، حا پیش حو، سحو، فا دو زبر فن، سحفا، واو زبر وا، سين زبر سا، وسا، طا دو زبر طن، وسطن، طا زبر طا، با زبر با، طبا، قاب دو زیر قن، طبق، طا زبر طا، با زبر با، طبا، قاب دو زبر قن، طبقا، طا پیش تو، واو دو زبر ون، طون، عين زبر ع، با زبر با، عبا، سين زبر سا، عبسا، عين زبر ع،
دال زبر دا عدا لام زبر لا عدالة عين زبر ع لام زبر لا على قاب دو زير قن علق عين زبر ع ميم زبر ما عما دال دو زير دن عمد عين زير عي نون زبرنا عينا با دو زبر بن عنبا